جیہڑے بلاک لگ رہے سن نا، اے تکنے لگے او پارلی سائیڈ بلاک لگیا ہوا ہے اور اس سائیڈ نہیں سی، اور اندر آلی سائیڈ اپر وی شٹرنگ لانا جیہڑا او کنٹینیو کری چھوڑیا ہوا ہے، اور اج اس نے اندر وی کنکریٹ پروسیس جیہڑا او مکمل ہوسی انشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے ہوسی۔ تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 5 جولائی 2026 اور دن ہے اتوار نا۔ اور آزاد کشمیر نے اندر انٹرنیٹ نی بندش کی اج پورا ایک مہینہ ہوئی گیا ہوا ہے۔ 5 جون کی راتی 11:30 بجے انٹرنیٹ سروس بند ہوئی سی آزاد کشمیر نے اندر، اور اجے تک آزاد کشمیر نے اندر انٹرنیٹ سروس بحال نہیں ہوئی سکی۔ اور اس تو علاوہ تساں پتہ ہے کہ لاک ڈاؤن اور شٹر ڈاؤن جیہڑا ہے او وی کنٹینیو ہے۔ اور اس تو علاوہ جناب اج دوبارہ تو جیہڑا نا او لاک ڈاؤن اور شٹر ڈاؤن نی کال ہے۔ اور اے ساری صورتحال سی جناب آزاد کشمیر نی اس وقت کرنٹ سچویشن۔ اور اس تو علاوہ جناب جیہڑا رٹھوا ہریام برج نی اگر اپڈیٹ تساں نال شیئر کراں، تساں کی پتہ کہ جیہڑا روڈ نا کم جیہڑا کنٹینیو ہویا سی میرپور سائیڈ اپر اسپیشلی، اور اس نی سائیڈ اپر جیہڑا نا نالیاں بنانے نا کم کنٹینیو سی، تساں ہر دن نی اپڈیٹ تکنے رہے ہو، لیکن فی الحال او کم بند ہوئی گیا ہوا ہے، کوئی رکاوٹ آئی گئی ہے، اور اس وجہ تو جیہڑا نا اس جگہ پر ساری مشینری وی انہاں چائی چھوڑی ہے اور لیبر وی جناب واپس لئی گئی ہے۔ اور اس ویلے کس جگہ پر کم کنٹینیو ہے گیا، جیہڑی کہ تساں نال اے وی شیئر کرنے آں۔ تے باقی اتھے نی جیہڑی سچویشن ہے نا میرپور سائیڈ نی، اتھوں وی گزرساں اور تساں کی ساری ڈیٹیل دیساں۔ تے اج نے ولاگ وچ جناب کمپلیٹ ڈیٹیل ہوسی۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ ویلکم جناب اگین تساں کی نیو ولاگ وچ۔ اج 5 جولائی اور اج وی دوبارہ تو آزاد کشمیر نے اندر احتجاج نی کال دتی ہوئی ہے۔ ویسے پہلا جیہڑا احتجاج ہے وہ تو اپنی جگہ قائم ہے، اور اجے تک حالات جیہڑے نے وہ روٹین پر نہیں آئے اور نہ ہی انٹرنیٹ بحال ہویا ہوا ہے۔ اج انٹرنیٹ نی بندش کی وی پورا ایک مہینہ ہوئی گیا ہوا ہے۔ اج نی تاریخ وچ ہی 5 تاریخ، 5 جون کی راتی 11:30 بجے انٹرنیٹ بند ہویا سی اور اج 5 جولائی ہے، اجے تک انٹرنیٹ بحال نہیں ہوئی سکیا پورے کشمیر نے اندر۔ اور راولاکوٹ نے اندر جیہڑا بہت بڑا احتجاجی قافلہ جیہڑے بیٹھے ہیں، وہ وی اتھا اپنی جگہ پر موجود ہیں۔ اور اج اگین احتجاج نی کال۔ پہنچی آیا جناب رٹھوا ہریام برج آلی روڈ پر، اور تساں تکنے لگے ہو کہ روڈ نا کم جیہڑا سائیڈاں پر نالیاں بنانے نا کم کنٹینیو سی، اس کی فی الحال سٹاپ کیتے نے۔ دوئے سائیڈاں تساں تکنے لگے ہوئے ہو، جدھر جدھر شٹرنگ وغیرہ لگی سی نا، وہ شٹرنگ جیہڑی ہے نا لاہی کے تے اسی واپس لے کے جائی رہے ہیں۔ روڈ نا کم جیہڑا بہت تیزی نال کنٹینیو ہویا سی، لیکن کچھ وجوہات نی بنا پر اس جگہ پر کم پہنچیا، تقریباً ہاف کم جیہڑا نا ہوئی گیا سی اور بڑی تیزی نال کم کنٹینیو سی۔ مزید ایک ہفتے نے اندر اندر انہاں اتھا پہنچ جانا سی اور نالیاں نی جیہڑی بیس سی او وی بنی گئی، اس تو علاوہ سائیڈ وال وی بنی گئی اور چھت نی شٹرنگ جیہڑی ہے نا او وی فائنل ہوئی وی سی، لیکن کم جیہڑا ہے او بند ہوئی گیا اور اتھوں ساری مشینری جیہڑی ہے نا او چائی کھڑی ہے نے۔ اچھا، جائی رہے ہیں ہن اساں کی لے کے بیس آلی سائیڈ پر اور دیکھنے ہیں کہ میرپور سائیڈ پر فولڈنگ لانے کا کم جیہڑا ہے کنٹینیو سی، بیرنگ پیڈ چینج کرنے واسطے۔ اس تو بعد پھر انشاءاللہ ادھروں جاساں اسلام گڑھ سائیڈ اور تکنے آں کہ جیہڑے بڑے پلر سن، انہاں نے جیہڑے کارنر سیٹ کری رہے سن، انہاں نا کم وی کنٹینیو ہے یا کیا ہے۔ اس تو بعد جناب پھر انشاءاللہ پہنچساں پلی نی بیس وچ اور ادھر نی اپڈیٹ وی انشاءاللہ تساں کی اس ولاگ نے اندر دساں۔ اتھوں ہن مشکل رستہ جیہڑا نا او شروع ہوئی گیا ہے۔ اے دیکھو جی۔ بہوں دھیاڑے ہوئی گئے، بارش نہیں ہوئی اور ڈسٹ اتنی زیادہ ہے، بالکل پتہ چلا کہ فوگ پئی ہے۔ باہرلی سائیڈ بھی تو بالکل واضح نہیں نظر اچھنا۔ اللہ پاک کرم کرے، بارش ہوئی جائے تے تھوڑا موسم بہتر ہوئی جائے۔ شدید ترین حبس اور گرمی جیہڑی ہے نا، وہ کنٹینیو ہے، تقریباً ہفتے تو زیادہ ہوئی گیا ہے۔ میں پہنچی آیا جناب بیس آلی سائیڈ پر۔ ایک پلر پر ہور فولڈنگ جیہڑی ہے نا، وہ ودھائی ہے نے۔ پہلے تریاں پر سی، اج چواں پر ہے ہن۔ اے تکنے پئے او۔ اگلا پلر جیہڑا نا، وہ خالی ہے، لیکن اس پلر پر جیہڑا نا، ہن فولڈنگ لائی ہے۔ اور اسے طرح اس تو پہلے اس نے پر بھی لگی سی اور انہاں تریاں پر سی۔ اجے تک اس نا کم کنٹینیو نہیں کیتا۔ جلنے نا اسلام گڑھ سائیڈ، ہوئی سکنا کہ واپسی تک اگر کم شروع کیتا نا، تے پھر تساں کی اس نی اپڈیٹ دیساں انشاءاللہ۔ اچھا، ہن جلنے آں، بہنے آں بوٹے چ، تساں کی ویو وی تکانے آں اور پانی نی اپڈیٹ وی تساں نال شیئر کرنے آں کہ پانی مزید اپ ہویا کونی، کیونکہ دروازے تاں ہن بند ہن۔ تے ادھر تکنے آں کہ کیا صورت حال ہے پانی نی، اور پھر پہنچنے آں اسلام گڑھ سائیڈ۔ پانی دوبارہ اپ ہونا شروع ہویا ہوا ہے۔ اس جگہ پر تساں تکن لگے، اتھوں بیس جیہڑی ہے نا بالکل واضح ہوئی گئی سی، آخری پلر نے اے جیہڑا سی، لیکن ہن آہستہ آہستہ پانی جیہڑا نا اتھوں اپ ہوئی رہیا ہوا، کیونکہ ادھروں فی الحال تے سپل وے بند ہے۔ اور گزشتہ دناں چ پتہ ہے کہ پانی جیہڑا نا بالکل اتھے ٹاپ اپر آیا سی، اور سپل وے نے دروازے اوپن ہونے نی وجہ تو دوبارہ تو پانی جیہڑا نا بالکل ڈیڈ لائن اپر چلا گیا سی۔ اور اس ویلے اساں تکن لگے صورتحال ساری۔ بوٹ سروس کنٹینیو ہے، فی الحال دوئے ٹھیے خالی ن، اگے آئی رہی ہے بوٹ ادھروں، تے انہیں لاسن تے پھر جلنے آں پارلی سائیڈ پر۔ اج بالکل کوئی رش نہیں ہے اس جگہ پر، نہیں تے اتھے اگے لائناں لگی ہونیاں سن۔ اور پنج جولائی نی کال نی وجہ تو شاید اج بندے جیہڑے نا میرپور سائیڈ پر نہیں آئی رہے، نہ ہی ادھر ادھر جائی رہے ہیں۔ تے لگے ہو پارلی سائیڈ بھی جیہڑا ٹھیک ہے، خالی سن، اور اس سائیڈ پر بھی تکو۔ میں پہنچی آیا جناب ہن اسلام گڑھ سائیڈ، تے کنٹینیو کرنے اپنا سفر۔ ادھر تک لگے ہو پانی اپ ہوئی رہیا نے، ادھر بالکل صحیح واضح نظر آئی رہیا ہے۔ گزشتہ دناں چ اتھوں پانی ڈھلیا سی اور دوبارہ تو ہن اتھوں اپ ہوئی رہیا ہے۔ اسلام گڑھ سائیڈ پر پہنچی آیا ہاں اور اس سائیڈ پر سامنے تو بالکل کرین کو نہیں نظر آئی رہی۔ ہن تکنے آں دوسری سائیڈ۔ جی جناب، بالآخر کم کنٹینیو ہے، کافی دور آئی گئے اج، کیونکہ کل بھی نہ ورکنگ کیتی ہے نا۔ اور اس ویلے جناب اساں جیسے ادھر بینڈ ہونے آں نا، اے دیکھو جناب، بندے پر کھلتے نا، کم جاری ہے۔ کنکریٹ پروسیس کنٹینیو ہے۔ لیکن لگے اوپر پائپ جیہڑا نا اس کی فٹ کرن لگے ہوئے ہیں اور ہن ڈرون فلائی کرنے آں اور تساں کی ٹاپ اوپر ساری صورتحال دسنے آں کہ اس سائیڈ اپروں کس طرح کنکریٹ پروسیس اتھا سٹارٹ ہے۔ جی ویورز، فائنلی ہن ڈرون فلائی کیتا ہوا ہے اور ٹاپ اپروں تساں دسنے آں کنکریٹ پروسیس۔ اس تو پہلے سنگل ٹائم جیہڑا نا کنکریٹ ہوئی چکی ہے، تقریباً ست کارنرز جیہڑے نا او اس لے فل کیتے سن اور اج بھی تقریباً ست کارنر ہیں اور ایک جیہڑا نا او بیس آلی سائیڈ پر جیہڑا بلاک ہے نا اس کنی فلنگ بھی کرسن۔ او تساں ہائی لائٹس وچ تکسو۔ اس ویلے رٹھوعہ ہریام برج نی ٹاپ اپر تساں تکن لگے کنکریٹ مکسچر اور اس سائیڈ اپروں بڑے پلر نے سائیڈاں پر جیہڑے کارنر سن نا، انہاں نے اپر سٹیل ورک ہویا سی، لیکن انہاں نی شٹرنگ اور انہاں نی کنکریٹ ورک نہیں سی ہویا۔ اور جتنے بھی او مسنگ ہیں نا، انہاں سارے نی کنکریٹ پروسیس جیہڑا ہے، او ون بائی ون کری کے فائنل کری رہے ہیں۔ اور اج سیکنڈ ٹائم جیہڑا نا کنکریٹ ہوئی رہی ہے اس نے اندر۔ اس نے تساں ڈرون شاٹ تکو، تے مڑی کے دوبارہ تساں نال ملاقات کرنے ہیں۔